أنا
Thank you.
On se passe soin, du سلام دراي، قولي لي واش ستريم مزيان، ياك ما كاين شي لاغ شي حاجه كتقطع ولا شي حاجه قولها لينا عرفتكم. تسمعونا الدراري لو صون ان بو دي كادي فرير قال لي كولي كتسمع الدراري لي كو ديال التلفازه
Oh,
Thank you.
Ça a réussi à faire un petit peu de la nana, donc il est léger, c'est un petit peu de la nana.